تقدير لا رأي خالد لا رأي خالد لا رأي حيدري ولا رأي حيدري لا رأي سلمى اللهم صل على محمد وعلى محمد وقت ایمان جدو صاحب سو ذات کے روپے سے گندے تے باندھا کیوں نہیں وہ کوئی اگال کرو نا بلا وہ عمدے کہیں او نامیں تا جناب ہوری کہنی ہم دے اسا غریبے تو سنا تے این واسطے بلا بلا جلدی پہ کرنے سے ایک اعلان سنو جا ٹھیک ساڑھے سات بجے عید النماز کی تاج امام بارگاہ جی میں سلانا تین دیے ولایت علی علی ولی اللہ علی جی سے اللهم صل على محمد وآل محمد اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في وليم حافظا وقائدا وناصرا ودليلا وأنا أعطى تسكنا وزكاة واتمته فيها طويلا يا رب محمد وآل محمد رخ پاک مدنی دکھاوے چمے کھوں جو ہوئے ذہن دار چار سترن جناب دے ذہن دے چرنا رخ پاک مدنی دکھاوے چمے کھوں تے معاشر دنی کھوں سنبھالے چمے کھوں منارا زاکری سبحان اللہ جو نہیں بانے دی حصیت چھاگر تھے اگر مہمان زاکری مولانا نے زندگی دراز فرما رہے میرے بعد میرے برا بھائی صادر حسین اور سید بادشاہ یاد ہے کہ وہ کیڑے سن اگر اجازت ہوئے تو جناب ایک نہ ایک قسم سنا جائے میرے سارے دار پر جو کسی علی سلوات پڑھو تو بلند آواز نال پڑھو پھر بھی کوشش کرو زبان کو مدر کرو جے ذہن میں چالے محمد نام بلند ہے بلند سلوات پڑھو قصیدہ جناب نو سونے دے انداز نال علما والے دی شان دا قصیدہ میں دسنا چاہنا ہے علما والا جناب عباس کتنی عظمت دا مالک ہے کتنی شان دا مالک ہے تے کیا ہستی ہے علی دا بچڑا ہے شجاعت چ علی ہے بڑی زندگی ہوئے تکلیف نہ سمجھو تو سونی سونی صلوات پڑھو جناب نو قصیدہ سنا دے سر ور دی دعایا پاس ہے
آخری بندے تے ہاتھ بلند کرن حیدری دوجا نعرہ حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری سارے بندے نعرے وچوں اول تلے کے آخری بندے تے ہاتھ بلند کرن حیدری سارے بولو جا حیدری سیدہ دا لاڈ آیا پاس ہے سیدہ لاڈ آیا پاس ہے Hey!
Yeah.
نمبر دی قسم ہے او سرے تے میں دیکھ کے او کہہ دیا اپنی پھپھی کو کون خطبہ بند کرے تقریر بند کرے جڑا علی دی دیوان سنائے اے قدم ودایا سی کہ میں دے سامنے آ کے تے مت سمجھے اپنی ماں واں او دربار تو خالی ویسا او میں زینب نہیں اج حیدر ہاتھ کو پے